اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وضبطاوت تعزیریاتی وتی نونزینی وتینی وضبطاوت تعزیریاتی وتی نونزینی وتینی وضبطاوز زازبیازی والزی تا پیشوا تو والزیتو نونزینی والزیتونی وازبزابز زازبریازی والزی تا پیشوا تو والزیتو نونزینی والزیتونی والتینی والزیتونی. آیت پر رکیں گے تو پڑھیں گے والتینی والزیتون واضوا توئیں پیشوا تو وتو رازیری وتوری واضبربا توئیں پیشوا تو وتو رازیری وتوری سنجیریاسی نونزیریانی سینی نونزبنا سینینا سینزیریاسی نونزیریانی سینی نونزبنا سینینا وطوری سینینا. آیت پر رکیں گے تو پڑھیں گے وطوری سینین